گڑا روچگی مطلب ہمشی عزیزاں من گو دارگ۔ و شرع تہا امساک عن امور معینہ فی وقت معین بنیت معینہ۔ و شرع تہا روچگی مطلب لہتے چیزا چی تو ہمشی وترا دارے، مسلمان وترا لہتے چیزا چی داری، یک خاصیں نیتے استے۔ لہتے چیزا چی تو وترا دارے، تو ورگا چی، آپا چی وترا دارے، تو وتی شہوتا چی وترا دارے، جماعا چی وتی شہوتا دارے، او فی وقت مخصوص، یک خاصیں وقتے کہ روچ درآیگا چی تاں روچ ایر روگا، ہنچو کہ ما گوشیں فجر بانگا چی تاں مغرب بانگا، بنیت مخصوصہ، یک خاصیں نیت واسطہ۔ اے نیت ہمشی کہ اللہ رب العزت روچگ مئے سرا فرض کتا و ما روچگا داریں، اللہ رب العزت مارا اشی اجرا دنتیں۔ او اے چیزے منی عزیزاں دلیل ہنچو قرآن تہا اتکا، کلوا واشربوا حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر ثم اتموا الصیام الی اللیل۔ کہ بورے، ورگ بورے، آپا بورے، حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر، تاں راستیں فجر در کیتیں۔ ثم اتموا الصیام الی اللیل، گڑا رندا روچگیا تاں شپا، روچ ایر روگا تاں بدارے۔ و نیت ہمشی من عزیزاں کہ مردمے دلا ببیتیں کہ ما اے روچا روچگاں اللہ رب العزت واسطہ۔ و نیتا یک خاصیں طریقہ نیست کہ آ دپ گوں مبوشی کہ ما اے روچا روچگاں۔ تو سحرا پاد اتکے، اے ہم نیت حساب بی، تو تراویح نماز وانت، اے ہم نیت حساب بی۔